Bonjour, aujourd'hui nous allons voir la résolution des équations az au carré plus bz plus c égale 0. حل المعادلة az أس 2 زائد bz زائد c تساوي صفر. إذا لحل هذه المعادلة نقوم بحساب delta. Donc on calcule le discriminant delta. On rappelle que delta est égal à b au carré moins 4ac. دونك نحسبو دلتا هو بي أس 2 ناقص 4 سي. دونك بالنسبة لدلتا عندنا ثلاثة الحالات، يا إما دلتا غيكون موجب قطعا، أو دلتا يساوي صفر، أو دلتا أصغر قطعا من صفر. دونك le premier cas si delta est supérieur strictement à 0, le deuxième cas si delta est égal à 0, et le troisième cas si delta est inférieur strictement à 0. Donc le premier cas الحالة الأولى إذا كان دلتا كبر قطعا من الصفر. دونك في هذه الحالة إذا كان دلتا كبر قطعا من الصفر فالمعادلة تقبل حلين حقيقيين وهما زد واحد و زد اثنان. دونك الحل الأول هو زد واحد يساوي ناقص بي زائد جذر دلتا على اثنان أ، والحل الثاني هو زد اثنان يساوي ناقص بي ناقص جذر دلتا على 2. Donc, dans le cas où delta est supérieur strictement à 0, l'équation az au carré plus bz plus c égale à 0 admet deux solutions réelles qui sont z1 égale à moins b plus racine delta sur 2a et z2 égale à moins b moins racine delta sur 2a. Donc, في حالة delta كبر قطعا من الصفر فالمعادلة az أس 2 زائد bz زائد c تساوي صفر، فهي تقبل الحلين. الحل الأول هو ناقص ب زائد جذر دلتا على 2 أ، والحل الثاني هو ناقص ب ناقص جذر دلتا على 2 أ. ثم الحالة الثانية le deuxième cas si delta est égal à 0. Donc si delta est égal à 0, alors l'équation admet une solution double z égale à moins b sur 2a. Donc في حالة دلتا يساوي صفر فالمعادلة تقبل حل وحيد هو z يساوي ناقص ب على 2 أ. الحالة الثالثة إذا كان دلتا صار قطعا من الصفر. Donc si delta est inférieur strictement à 0, alors l'équation admet deux solutions complexes Z1 et Z2 avec Z1 égale à moins P plus I racine moins delta sur 2A et Z2 égale à moins P moins I racine moins delta sur 2A. Donc في حالة دلتا صار قطع من الصفر فالمعادلة تقبل حلين عقديين زد واحد و زد اثنان، بحيث زد واحد هو ناقص ب زائد اي جذر ناقص دلتا على 2 أ، والحل الثاني هو زد دو يساوي ناقص ب ناقص اي جذر دلتا على 2 أ. Donc les deux solutions Z1 et Z2 sont conjuguées. العددان زد واحد و زد اثنان مترافقان. بصيغة أخرى زد واحد يساوي أو زد واحد بار يساوي زد اثنان. دونك ناخذ مثال لحل معادلة. دونك نعتبر المعادلة زد أس 2 ناقص جذر 2 زد زائد واحد تساوي صفر. دونك المثال الأول هو زد أس 2 ناقص جذر زد ناقص جذر 2 زد زائد واحد تساوي صفر. دونك باش نحلو هاد المعادلة غنحسبو المميز دلتا ونحددو إشارة المميز دلتا. إذا كان دلتا أكبر قطع من الصفر فالمعادلة تقبل حلين حقيقيين، إذا كان دلتا يساوي الصفر المعادلة تقبل حل وحيد، وإذا كان دلتا صار قطعا من الصفر فالمعادلة تقبل حلين عقديين مترافقين زد واحد و زد اثنان. لدينا
دونك بالنسبة للمميز دلتا غنحددو قيم أ بي و سي. دونك بالنسبة ل أ دائما كيكون مرتبط بزد و سي 2، بي تيكون مرتبط بزد و سي تيكون مستقل. دونك بالنسبة لهاد الحالة فأ هو واحد، بي هو ناقص جذر اثنان، و سي هو واحد. دونك لدينا، دونك غنحسب بي و سي 2 ناقص 4 أ سي ناقص جذر اثنان و سي 2 هي 2 ناقص 4 دونك هي ناقص 2. ونحدد الإشارة هاد العدد. دونك في هاد الحالة دلتا يساوي ناقص 2، غنحدد الإشارة ديالتو بما أن دلتا أصغر قطعا من الصفر. Donc puisque delta est inférieur strictement à 0, alors l'équation admet deux solutions complexes conjuguées Z1 égal. Donc غندير ناقص بي، donc بي هو ناقص جذر اثنان، donc هي جذر اثنان زائد إي جذر ناقص دلتا هي اثنان على اثنان في أ، و زد اثنان هي جذر اثنان ناقص إي جذر اثنان على اثنان. دونك كندير هنايا ناقص بي زائد إي جذر ناقص دلتا على اثنان في أ، وهنايا ناقص بي ناقص إي جذر ناقص دلتا على اثنان. دونك هادو هما حلي المعادلة.